Bonjour, aujourd'hui je vais vous expliquer les figures de style. Alors, commençons par l'anaphore. L'anaphore, c'est la répétition d'une même expression ou d'un même mot en début de phrase ou de vers. Par exemple, partout l'image idée, partout la pensée-fleur, partout les fruits. Alors, l'anaphore c'est ملي تنعاودو نفس الكلمة أو نفس العبارة في لي فراز اولا في لي فير. هنا في ليكزامبل بارتو تنعاودو بارتو alors c'est de l'anaphore. Deuxième figure de style, l'antithèse. Alors l'antithèse c'est lorsque deux termes de sens opposés dans une même phrase. ملي تيكونوا جوج كلمات أضداد في جملة واحدة. Par exemple, le navire était noir, mais la voile était blanche. Alors هنا هادي راه antithèse, la figure du style c'est l'antithèse. علاش؟ حيت كاين هنا noir blanche يعني كلمتين ضد, c'est le contraire. Troisième figure de style, la comparaison, المقارنة. Signification ou la définition, établir un parallèle entre un comparé et un comparant à l'aide d'un mot utile. Par exemple, comme, semblable à. هو ملي تنقارنو واحد الحاجة بواحد الحاجة أخرى à l'aide des outils de comparaison عن طريق باستعمال أدوات تشبيه. مثلا tes yeux sont bleus comme le ciel. هنا شبهنا les yeux أنهم sont comme le ciel, أنهم زرقين بحال السماء. وهنا l'outil de comparaison c'est comme. La comparaison تكون le comparé, le comparant et l'outil de comparaison. Alors, كاينة l'énumération. L'énumération c'est la juxtaposition d'une série de termes. هنا ملي تيكونوا مجموعة من الكلمات متتابعة. Par exemple, un gros meuble, un tiroir encombré de bilans, de verres, de billets, de procès, de romances. هنا تيكونوا كلمات متتابعين فيرغل بيناتهم. Bilan, verre, billet, doux, procès, romance. هادو c'est une figure de style et énumération. كاينة l'euphémisme. L'euphémisme c'est la formulation adoucie d'une idée qui pourrait paraître trop brutale. L'euphémisme هي ملي تنعطيو واحد الخبر مثلا محزن اولا صادم تنعطيوه بواحد الطريقه اللي شويه ما تتصدمش بنادم, يعني تتعطيه بواحد الطريقه شويه تتسهل عليه الامور. مثلا لي نون فويون بلاصه ما نقولوا مثلا افوغل هو اعمى تنقولوا لي نون فويون هذوك اللي ما تيشوفوش. اولا الي ديسيدي تنقولوا بلاصه ما نقولوا الي مور, يعني بلاصه ما نجيو نقولوا الي مور مات تنقولوا توفى, يعني توفى سي موان شوكون. hyperbole. L'hyperbole c'est l'exagération dans le choix des mots. l'hyperbole يعني هو تن exagérer في شي حاجه, يعني تن exagérer ما عقلتش على سميتها بالعربيه, تنبالغوا, المبالغه. مثلا un bruit a réveillé un mort, يعني واحد الصداع, واحد الضجيج فيق واحد ميت, يعني هذه راه سي امبوسيبل, ولكن درناها يعني باش نقولوا ان داك لو بغوي تي فريمون انسيبورطابل. L'antiphrase c'est dire le contraire de ce que l'on pense. L'antiphrase هو تنقولوا عكس داكشي اللي بغينا نقصدوه. مثلا تنقولوا سي مالان, يعني بلاصه ما نقولوا بغينا نقولوا سي ايديو, يعني نقولوا مثلا ساذج ما تعرف الوالو, تنقولوا سي مالا ماكر. اولا تنقولوا سيرتو نو تو بريس با, مثلا شي واحد جا معطل تنقولوا ليه غير بشويه عليك, يعني بشويه عليك, يعني هنا اون ساموك دو لوي, تنستهزئوا به تنقولوا لو كونترير, يعني لقيت فاش قلنا ليه غير بشويه عليك احنا راه عنينا انه مالك معطل. سيرتو نو تو بريسو با. métaphore
c'est établir une assimilation entre un comparé et un comparant qui sont rapprochés sans outil de comparaison. هنا الميتافور هو بحال لا كومباريزون ولكن ما تتكونش الأداة ديال التشبيه تيكون غير لو كومباري et le comparant. Par exemple, إتيما feuille d'automne. إتيما يعني قلنا يديك feuille d'automne يعني أوراق ديال الخريف بلاصة ما نقولوا تيما يديك بحال اوراق شجر اوراق ديال الخريف قلنا تيما في دو طام ما كايناش لوتي دو كومباريزون. مثلا هذا مثال ندوزو دابا لوكزيمور. L'oxymore, c'est réunir à l'intérieur d'une même expression deux mots au sens opposé. هنا تنديرو في واحد العبارة جوج كلمات متضادين. هنا شنو غادي تقولوا شنو هو الفرق ما بين اوكسيمور و لونتيتيز. لونتيتيز دوك لي دو مو اللي كاين اللي هما كونترير ما تيكونش وحده حدا الاخرى بحال فاش قلنا لو نافير ايتي نوار مي لا فوال ايتي بلانش. نوار اي بلانش كاينه واحد الجمله بيناتهم طوندي كو لوكسيمور تتكون كلمه حدا الاخرى. مثلا ان اوبسكور كلارتي. اوبسكور يعني مظلمه كلارتي يعني مضويه. هاد الكلمات جوج وحده حدا الاخرى تنقولوا اوكسيمور. ندوزو البيريفراز. Périphrase, c'est remplacer un terme par une expression qui le définit. Périphrase يعني بلاصة ما نكتبوا واحد الكلمة تنعوضوها بواحد العبارة اللي تتشرحها. مثلا بلاصة ما نقولوا لو ليون هو الأسد هو ملك الغابة ملك ديال الحيوانات. بلاصة ما نقولوا لو ليون تنقولوا le roi des animaux. تنكتبوا le roi des animaux. هذه سميتها périphrase. Personnification, c'est attribuer des qualités humaines à un objet inanimé. Personnification هي ملي تعطي واحد لا كاليتي خاصة مثلا بالإنسان تنعطيوها لشي واحد اللي ماشي إيمان. مثلا cette rose aimable comme toi. تنقول مثلا هاد الوردة elle est aimable comme toi. aimable هو واحد لا كاليتي اللي تنعطيوها للوم خاصة بالإنسان ولكن حنا عطيناها لا غوز. غوز هي وردة. Allitération, c'est la répétition d'une même voyelle dans une phrase ou un vers. Allitération هي اللي تنعاودو واحد الفوايل في واحد الجملة ولا في واحد البيت شعري. مثلا je fais souvenir ce rêve étrange et pénétrant. Et enfin assonance, c'est la répétition de consonnes dans un vers. هي ملي تنعاودو le même consonne. مثلا les chasseresses sans chance de son sang choix sont sur ces chasses-là. هنا تنعاودو سي اش اي اس. هذه هي assonance. alors تنتمنى انكم فهمتوا معنا هاد لو كور ديال لي فيغور دو ستيل. هادشي لي فيغور دو ستيل sont très intéressants pour les gens qui veulent écrire des romans, des livres, des expressions écrites. alors الا ما فهمتوا شي حاجه bienvenue.